در این درس مثال‌های سیستم مدل‌های کвадратی رو دوام می‌کنیم. نگاه دو مدل هست مرکب، یک مدل با کسری مخرج صورت دارد، دومش کвадратی. این نمودی مثال‌ها رو چیکار می‌کنیم؟ پس کار کردن ما باید یک چیز دقت کنیم که در درخواست ما چی داریم؟ x - y داریم و x جمع y داریم. در این وقت ما باید هم وقت یکم باید کنیم که مخرج 9 شدن میتواند. این چی من دارد؟ یعنی x - y با 9 برابر شدن میتواند، یعنی این چی من دارد؟ x با y برابر شدن میتواند. اگر اینها برابر شوند بعد این مدل سیستم حلی کار ندارد. باز چی؟ جمع اینها هم با 9 برابر شدن میتواند چون که در مخرج است و x به مینوس y برابر شدن میتواند. بعد اینها رو که ما اول گفته برآمدیم، چون که وقتی ما کار میکنیم، وقتی ما این ریشه رو یافتیم، همین حالت رو نباید نداشته باشیم. اگر داشته باشیم بعد باید ریشه رو ما باید اختصار کنیم، یعنی از بین گیریم. بیاین اکنون کار کنیم. این نمودی سوال ها رو چیکار کنیم؟ اول ما باید از همین مخرج x - y x جمع y با 2 خلاص شویم. هر دو ifade رو از چپ به راست با چی ضرب میکنیم؟ در اینجا که 2 است x جمع y و x، همه ifade ها رو که چپ و راست است با 2 x - y و x جمع y ضرب میکنیم. یعنی ما یکم ifade رو به مخرج میخواهم. برای همین همش رو با همین ضرب کنم. اگر چی میشود؟ در اینجا اگر نویسیم، یعنی یکم ifade رو که همین است، این ifade است، قدم با قدم اگر نیم 2x - y 2x جمع y ضرب x جمع y x - y این ifade است. بیاین نویسم جدا کنید. جمع با 2x - y x جمع y ضرب x - y تقسیم x جمع y. اینم y است. اینم قوس گرفته میتونیم. برابری 5 تقسیم 2 ضرب 2x - y 2x جمع y. اکنون ما این ifade رو باید ساده کنیم. پس ساده کردن بیاین اختصار میشن باعث شد، یعنی مخرج رو اختصار میشه که مقصد کاری ما این بود. این با این اختصار میشود، x جمع y با این اختصار میشه و 2 با این اختصار میشه که میبینیم مخرج ها نیست شدن. و اکنون اگر قوس رو کشویم، پس قوس رو کشویم با همش رو باید نویسیم برای فهمشون است. این چی میشه؟ چی باقی موند؟ 2x جمع y در کوادرات، یعنی با x جمع y ما در کوادرات نوشته میتونیم یک بار. در اینجا باز نشه یک بار نویسم 2x - y دو تا که است در کوادرات یک بار نوشته میتونم برابر است به 5 x - y x جمع y. اکنون بیاین قوس رو کشیم و ساده کنیم. اگر وقتی ما قوس رو میکشیم این چی میشود؟ 2 وقتی ما قوس رو میکشیم بیاید به خاطر بیاریم همه این ifade رو باید بزنیم x به x بعد x به y بعد y ضرب x y ضرب y میکنیم. اگر اون ضرب رو نویسیم یک بار چی میشود؟ x کوادرات جمع x y جمع y x جمع y کوادرات جمع. اکنون دویم قوس رو ما یک بار نویسم. این میشه 2x کوادرات مینوس 2xy جمع y کوادرات که با هم منطق دارد. مثل یکم قوس برابر است. اینها هم اگر ما یک بار نویسم 5 قوس رو اگر کشویم ما x کوادرات مینوس y کوادرات میشود وقتی قوس رو میکشویم. اکنون بیاین همش رو با قوس رو کشویم. چه ساده میشود چه نه. این میشود 2x کوادرات x y x اینا 2xy میشود با 2 در بیرون است میشود 4xy جمع 2y کوادرات جمع 2x کوادرات مینوس 4xy جمع 2y کوادرات برابر است به 5x کوادرات مینوس 5y کوادرات. اکنون باز چه اختصار میشوند؟ چه که میتونیم 4xy با این اختصار میشن. بیاین با یک بار ساده کنیم. این چی میشه؟ 4x کوادرات جمع 4y کوادرات برابر است به 5x کوادرات مینوس 5y کوادرات. اکنون اگر ما اینها رو همش رو با یک طرف جمع کنیم این به چی برابر میشود؟ 9y کوادرات. همه ifade رو اگر به طرف چپ بیارم 9y کوادرات مینوس x کوادرات برابر 9 میشود.
акнун мо якум ифодаро сода кардем. Чӣ кардем? 9y квадрат минус x квадрат баробари 0. акнун агар модулаҳоро мо баъди сода кардан аз нав нависам, якум модули ман дар асл ба чӣ сода шуд? 9y квадрат минус x квадрат баробари 0 ва дуюм модули мо ин чи аст? x квадрат ҷамъи y квадрат баробари 20. акнун ин системаи модулро кор кунем. нигоҳ кунед чӣ бисёр содатар шуд. ҳар ду ифодаро ҷамъ кунем аз ҳамароҳи осон. чӣ ки дар боло ва поё мебинем минус x квадрат аст. онҳо вақте ман ифодаро ҷамъ мекунам, x квадрат минус якдигарро ихтисор мекунад ва чӣ мемонад? 10y квадрат баробари 20. аз инҷо чӣ маълум мешавад? y квадрат баробари 2 ва аз инҷо y баробари плюс минуси решаи 2 мешавад. вақте мо яке аз онҳоро ёфтем, дар дуюм ифода дар инҷо ҳам монда x-а ёфта метавонем. y квадрат баробари 2 аст. x квадрат ба чӣ баробар мешавад? x квадрат баробари 20 минуси 2 18 мешавад. x квадрат баробари 18. аз инҷо манзурем x баробар аст плюс минуси решаи 18. аз инҷо дар охир натиҷаҳоро чӣ мешавад? чӣ ки метавонем x ва y ба якдигар баробар нест. барои ин ки мо дар аввал ин ҳолатҳои дида баромадем, барои мо ягон таъсир намекунад, чунки решаи мо ҳамаш ҳархела аст. аз инҷо дар охир чӣ менависем? ҷавоби мо чӣ аст? ин албатта ки бо якҷоягӣ x ва y бояд нависем. x-и мо агар минуси решаи 18 бошад, ин метавонад шуд минуси решаи 2 аз ҷиҳати y, ё ин ки минуси решаи 18 ва решаи 2, ё ин ки шуда метавонад плюсаш решаи 18 минуси решаи 2, ё ин ки решаи 18 дар қавзам гирем плюс решаи 2 мешавад. яъне 4 ҷавоб дорад. ин системаи модули мо 4 ҷавоб дорад. яъне чӣ ки метавонем камтар дароз шуд системаи модуле. мо чӣ кор кардем? аввал як анализ гузарондем, дар бораи x ва y як маълумот гирифтем, ки вақте мо кор мекунем, агар ҳамин намуди решаҳоро агар ёфта бошем, онро бояд ба инобат гирем. баъд модуле ки мо сурат ва махраҷ дорад, аз махраҷ халос шудем, яъне ҳама ифодаҳоро бо махраҷҳо зарб кардем ва дар охир дидем ки як модулаи содатар пайдо шуд ва системаи модули мо ба шакли сода табдил ёфт. баъди ин кор карди мо осон мешавад. чӣ ки мо системаи модулҳое ки дараҷашон як ҳаст ҳамон кор мекунем, мисли ҳамон кор карда решаҳоро ёфтем ва дар охир дидем ки 4 реша дорад, яъне 4 ҷавоб дорад.